അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബ് അസ്മാഉൽ ഹുസ്ന തവസ്സുൽ ബൈത്തുകൾ ഇതിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അസ്മാഉൽ ഹുസ്ന ആദ്യം ചൊല്ലുന്നു ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് എല്ലാ മുറാദുകളും മനസ്സ് കരുതി ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഹുവല്ലാഹുല്ലദീ ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹു യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് യാ റഹ്മാനു യാ അല്ലാഹ് യാ റഹീമു യാ അല്ലാഹ് യാ മലികു യാ അല്ലാഹ് യാ ഖുദ്ദൂസു യാ അല്ലാഹ് യാ സലാമു യാ അല്ലാഹ് യാ മുഅ്മിനു യാ അല്ലാഹ് യാ മുഹൈമിനു യാ അല്ലാഹ് യാ അസീസു യാ അല്ലാഹ് യാ ജബ്ബാറു യാ അല്ലാഹ് യാ മുതകബ്ബിറു യാ അല്ലാഹ് യാ ഖാലിഖു യാ അല്ലാഹ് യാ ബാരിഉ യാ അല്ലാഹ് യാ മുസവ്വിറു യാ അല്ലാഹ് യാ ഗഫ്ഫാറു യാ അല്ലാഹ് യാ ഖഹ്ഹാറു യാ അല്ലാഹ് യാ വഹ്ഹാബു യാ അല്ലാഹ് യാ റസ്സാഖു യാ അല്ലാഹ് യാ ഫത്താഹു യാ അല്ലാഹ് യാ അലീമു യാ അല്ലാഹ് യാ ഖാബിദു യാ അല്ലാഹ് യാ ബാസിതു യാ അല്ലാഹ് യാ ഖാഫിദു യാ അല്ലാഹ് യാ റാഫിഉ യാ അല്ലാഹ് يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا والي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول
يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير അല്ലാഹുവേ ഞങ്ങൾ കബൂലാക്കണേ റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفه ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن
نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. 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 بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا.
آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامح الذي كان منا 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 يا ذا الجلال والإكرام ابتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 واعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس السيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي ووصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفيا أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد وعلوي وأصوله وفروعه
بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد
محمد صلى الله عليه وسلم صلى الله على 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 محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഖബൂൽ ചെയ്യുവാനാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അവസാന ദുആ ചെയ്യാം. ഇനി ബുർദയിലേക്ക് കടക്കാണ്. ബുർദ ഇന്ന് 6ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دعني ووصفي يأتي له ظهرت ظهورنا للقراءة ليلا على علمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فالدر يزداد حسنا وهو منطعم وليس ينقص قدرا غير منطعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما تطول آمال المديحين ما فيه من كرم الأخلاق والشيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آيات حق بنا
رحماني محدثات عظيمة صفات الموصوف بالقدام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لم تقترن بزمان وهي تخبرنا عن المعاد وعن عاد وعن كرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محكمات فما يبغينا من شبه لذي شقاق ولا يبغينا من حكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما حرمت قط إلا عاد من حربي أعد الأعادي ليها ملقي السلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يد الجاني عن الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لها معاني كموج البحر من مددي وفوق جوهره في الحسن والقيام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وفاكنا ريها وفاك بينهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قرت بها عين قاريها فقلت له لقد ظفرت بحبلي غير فعط بحبل الله فاعتصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن تتلوها خيفة من حر نار لظى أطفأت حر الله من وردها الشبيب
كأنها الحوض بيض الوجوه به من العصاة وقد جاءوا كالهمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا وكالصراط وكالميزان معدلة فالقسط من غيرها في الناس لم يقوم لا تعجبا لحسود راحة ينكرها تجاهلا وهو عين الحديق الفاهم قد تنكر العين ضوء الشمس من رمدي وينكر الفم طعم الماء من سقمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ മദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കടം വീടി സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണ ചെയ്യുവാൻ ഖൈറായ പാതയിൽ നീങ്ങുവാൻ മദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദിക്റും സലാത്തും നിത്യമിൽ ദിക്റും സ്വലാത്തും നിത്യമിൽ ചെയ്ത് ഖുശൂഉം സത്യമിൽ സത്തായ ഈമാനുള്ളതിൽ മദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സന്താന സൗഭാഗ്യത്തിനും സൗകര്യമുള്ളൊരു വീടിനും പ്രസവത്തിലെ എളുപ്പത്തിനും മദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് പ്രഷറും പ്രമേഹം ഷുഗറതും അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും ശിഫ തന്ന് ദീർഘായുസ്സിനും മദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കച്ചവടം കൃഷി മുഴുവനും ചെയ്യുന്ന ജോലിയിലൊക്കെയും മദിരീങ്ങളെ ബറകത്തിനാൽ റഹ്മത്ത് തായ റബ്ബനാ
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله എല്ലാ ബലാഉം ആഫത്തും എടങ്ങേറുകൾ മുസീബത്തും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ എമ്മെ കാക്കണം യാ റബ്ബനാ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ദാഹമൗത്തത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കോസിനെ കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله آتي أول മഹിതരായി പാരച്ചുവെച്ച മുഹമ്മദാ ബദറിലും ബദറിലെങ്കിടുന്നോരെ കാണുവാൻ വിധിയതല്ലാഹ് الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله मक्का मन्नीले ताहरे में भादी रौज़ा वाഴുന്ന സൂനമേ ഇഷ്കറിയാതെ ചൊല്ലിടുന്നേവർ സ്നേഹഗീതവും കേൾക്കണേ സ്വലാത്തു വസ്സലാമു عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله أتلايود أشرف النبي പാടിടുന്നീവർ ആശയായി ആഗ്രഹങ്ങളേറെയും ഉപചാരത്തിൽ ചെന്നിടാൻ സ്വലാത്തു വസ്സലാമു عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله പാപമാലിക്കറുത്തു പോയൊരു കൽബും കൊണ്ടിവർ വന്നിതാ പാപഭാരങ്ങൾ തീർത്ത് കൽബകം റാഹ നൽകണേ സയ്യിദി അസ്സലാത്തു വസ്സലാമു عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله മഹ്ശറാമന്നിൽ എത്തുന്നേരത്ത് കൈവെടിയല്ലേ യാ നബി മൗത്തിന്നേരത്തും ഉമ്മത്തി എന്ന് ഓരത്തോരാനൻ വാരിദി الصلاة والسلام عليك يا رسول الله
അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് ഹൗലിൻ പാനവും നൽകണേ ഞങ്ങളെ സ്വർഗത്തിൽ കൂടെ ചേർക്കണേ അതിമോഹമാണെന്നറിയാം തങ്ങളെ കൈപിടിക്കണം ഞങ്ങളെ അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദഹു اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളും വൃദയും എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് അല്ലാഹുവേ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ റബ്ബേ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നിന്റെ എല്ലാ മിസ്ലി സവാബ് മുത്ത് നബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മഹാന്മാരായ ബദരീകളൊക്കെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ അതുപോലെ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീകൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് പല ആളുകളും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് പലരുടെയും ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട് ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട് സഹോദരന്മാര് സഹോദരിമാര് കുടുംബക്കാർ അയൽവാസികൾ ബന്ധുമിത്രാദികൾ കൂട്ടുകുടുംബങ്ങളിൽ നിന്ന് കൂട്ടുകാരികളിൽ നിന്ന് പലവരും മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയതിനൊക്കെ പ്രതിഫലം അവിടെ ഖബറിൽ നീ നൽകണേ റഹ്മാനേ ഖബറിൽ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബറിൽ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനേ സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും അവിടെ ഖബറിൽ നീ നൽകണേ റഹ്മാനേ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു കൊടുക്കണേ റഹ്മാനേ അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിലെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പിൽ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ അതുപോലെ ഞങ്ങൾ ഒരു സമയം ഇവിടെ പറയേണ്ടവരാണ് അല്ലാഹുവേ ഏത് സമയത്ത് എപ്പോഴെങ്കിലും ഞങ്ങൾക്കൊരാൾക്ക് പോലും അറിയില്ല നല്ല സമയത്ത് നല്ല നേരത്തിൽ നിന്നോടുമായി ബന്ധപ്പെടുന്ന സമയം പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗ്ഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തില് അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഒരുമിച്ച് കൂടിയതുപോലെ നാളെ നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസ് റബ്ബേ നീ ഒരുമിച്ച് കൂട്ടി തരണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പാപികളാണ് ദോഷികളാണ് ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെയ്തു പോയ പാപികളാണ് ദോഷികളാണ് ഗഫാറും റഹീമുമായ രാജാധിരാജനായ അല്ലാഹുവേ എല്ലാ തെറ്റുകളും നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ ഈ മാസത്തിന്റെ ദിവസത്തിന്റെ സ്ഥലത്തിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ സർവ്വ പാപങ്ങളും റബ്ബേ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ നീ ഞങ്ങൾക്ക് മാപ്പ് തന്നില്ലെങ്കിൽ റബ്ബേ കഠിനമായ നരകത്തിലെ വിറകുകൊള്ളികളായി പോകും അല്ലാഹുവേ നീ ഞങ്ങൾക്ക് നീ മാപ്പ് നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ മാപ്പ് നൽകണേ റഹ്മാനേ ഇനിയുള്ള ആയുസ് നീ ബർക്കത്തുള്ളതാക്കണേ റഹ്മാനേ നിന്റെ പൊരുത്തത്തിൽ ഉള്ളതാക്കി തരണേ റഹ്മാനേ ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട്
കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്കൊക്കെ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പലവരും രോഗികളുണ്ട്. പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ രോഗികളായി കിടക്കുന്നവരുണ്ട്. സ്വന്തമായി കാര്യങ്ങളൊന്നും ചെയ്യാൻ കഴിയാതെ കിടപ്പിലായി പോയവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അത് കാറുകളുടെ ബർക്കത്തുകൊണ്ട് ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പൂർണ്ണ ആരോഗ്യം ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനെ. മരണം വരെ നിസ്കരിക്കാൻ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നീ നൽകണേ റഹ്മാനെ. രോഗികളായിക്കൊണ്ട് റബ്ബേ, പ്രത്യേകിച്ച് ഈ സമയം റമളാനുകളിലേക്ക് അടുത്ത സമയമാണ് റബ്ബേ. നിങ്ങൾ രോഗികളായി കിടത്തല്ല റഹ്മാനെ. ആക്സിഡന്റ് ആയി കിടക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിങ്ങൾ ഒരാളെയും രോഗികളായി കിടത്തല്ല റഹ്മാനെ. മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസപ്പെടുത്തുന്ന ഇറക്കുന്ന ഉറക്കുന്ന രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ജീവിതം എത്ര ബാക്കിയുണ്ടെങ്കിലും അല്ലാഹുവേ, നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള പൂർണ്ണ ആരോഗ്യം ആഫിയത്തും ഇസ്സത്തും എല്ലാം നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത് ബലാ മുസീബത്ത് അടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ഷർറുകൾ കണ്ണേറ് നാവേറ് സിഹ്റ് മറ്റുള്ളവരുടെ ഷർറുകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങൾ എല്ലാവരും റബ്ബേ നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളോടുള്ള ഇഷ്ക് ഞങ്ങളുടെ ഹൃദയത്തിൽ നീ ധാരാളം നൽകണേ റഹ്മാനെ. മുത്ത് നബിയോടുള്ള പ്രണയം ഇഷ്ക് അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാൻ. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസം പറഞ്ഞവരല്ലാഹു വീട്ടാനുള്ള വഴികളൊക്കെ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. വീടില്ലാതെ പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ, ഹൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റബ്ബേ. കടം കൊണ്ട് ഒരുപാട് പ്രയാസപ്പെട്ട് എന്ത് ചെയ്യണമെന്നറിയാതെ മുന്നിൽ മറ്റൊരു വഴിയില്ലാന്ന് പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ, ഹൈറിന്റെ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ ക്ഷമ നൽകണേ റഹ്മാൻ, ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു അതുപോലെ പൈസ ജോലി ചെയ്ത് പൈസ കിട്ടാനുള്ളവർ പറഞ്ഞവരുണ്ട്. കൊടുക്കാനുള്ളവർക്ക് റബ്ബെല്ലാം മനസ്സ് തോന്നുന്നില്ല. ഹൈറായ ഫതഹ് ഹലാലായ മാർഗങ്ങൾ സമ്പാദ്യം എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു എല്ലാ വിഷമങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ റബ്ബേ. പങ്കെടുക്കുന്നവരിൽ പലവരും ശാരീരികവും മാനസികവുമായ ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു ഒക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن شاء الله سيد الاستغفار എല്ലാവരും ഓരോ തവണ ചൊല്ലിക്കോളൂ. എല്ലാവരും ഒരു തവണ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലുക. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. الحمد لله. الله سبحانه وتعالى മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാര്, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവര്, ഷെയർ ചെയ്തവര്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, ഈ മജ്‌ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് എന്തെല്ലാം ചിലവഴിച്ചിട്ടുണ്ടോ അതിന്റെ ഒക്കെ പ്രതിഫലം നിങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിൽ അതിന്റെ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് നിന്നൊക്കെ കാവൽ നൽകുമാറാകട്ടെ.
എല്ലാവരുടെയും ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈറും ബറക്കത്തും ഏറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് സുബ്ഹാനക അല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. എല്ലാവരും ഉസൈക്കും ബിദുആ. ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. രാവിലെ നടക്കുന്ന മജ്ലിസ് നാളെയും മസ്ജിദിൽ ഉണ്ടാകും. കഴിയുന്നവർക്ക് പങ്കെടുക്കുക. സ്വലാത്ത് സർവ്വ കാര്യങ്ങൾക്കും പരിഹാരമാണ്. ദുനിയാവും ആഖിറവും എല്ലാം, ഖബറും മഹ്ശറയും സുറാത്തുപാലും എല്ലായിടത്തും പരിഹാരമാണ്. സ്വലാത്ത് കൊണ്ട് സർവ്വ കാര്യങ്ങൾക്കും പരിഹാരം കിട്ടും. നിയ്യത്ത് നന്നാൽ സംഗതി എളുപ്പമാകും. ഇൻഷാ അല്ലാഹ്. ദിവസം നമ്മൾ 500 ചൊല്ലി വരുന്നുണ്ട്. കഴിയുന്ന ആളുകളൊക്കെ പങ്കെടുക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.